ٹائم تکی سکنے ہو، اس لے رات نے 11 بجی کے تے 24 منٹ ہوئی چکے ہن۔ اور تساں کی میں اس لے دسن لگے ہاں کہ اس لے جڑا اتھا کنکریٹ پلانٹ ہے نا، اس نے اپر کیا سچویشن ہے۔ جی جناب، تساں تکنے پے ہو کہ میرپور والی سائیڈ نا پلانٹ جڑا ماڑے ولاگ اس کل تکیا سی، اور راتی نے اس لے 11:30 ہوئی رہے ہن اور کنٹینیو جناب کم ہون لگیا ہوا ہے، اور اتھا جڑا نا کنکریٹ تیار ہونی پی ہے اور اتھوں جائی رہی ہے پلے پر۔ اس مناظر تکے نے اس لے پلانٹ نے، تے اچھو ہن تساں کی میں لئی کے جلنا واں پلا پر، تے اتھا نی صورتحال وی دسنے آں۔ میں پہنچی آیا پلا پر، تکی سکنے ہو کہ مکسچر جڑا خالی ہوئی کے جائی رہیا ہے۔ ٹائم اس لے 11 بجی کے تے 40 منٹ ہوئی گئے رات۔ رٹھوا ہریام برج اپر جناب میں اس لے موجود ہاں۔ تساں کی کولو ویو کروانا ہے، تکی سکنے ہو پھٹے نے پلا پر جناب چلن لگے آواں۔ تے اے جناب پہنچی آیا، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہاں جی، ختم نہیں ہے ڈیوٹی؟ نہیں، نہیں، ختم۔ افطاری کیتی ہے؟ افطاری کیتی ہے۔ ہاں، ہن سحری کرنی ہے؟ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ چھٹی نہیں کرنی؟ نہیں کرنی۔ نہیں کرنی؟ مکمل کر کے جانا؟ جی ہاں، صبح ہی۔ ماشاءاللہ۔ میرا نام دلدار ہے، نیسپاک کی طرف سے ہوں۔ یہاں پر میں سروے انسپکٹر ہوں۔ ماشاءاللہ دن رات کام چل رہا ہے آپ کے سامنے، آپ لوگ بھی سارے دیکھ رہے ہیں دن رات ولاگ کے تھرو۔ آپ کشمیر والے لوگ یاد کریں گے۔ پہلے ہماری کنکریٹ ہے 940 کیوبک میٹر، تو دو پلانٹ ہم نے چلائے ہوئے ہیں۔ ماشاءاللہ۔ تو انشاءاللہ یہ 36-40 گھنٹے میں ہمارا کمپلیٹ کرنے کا ٹارگٹ ہے۔ اگر بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، تساں ہائی لائٹس تکی کا اندازہ ہوئی گیا ہوسی کہ جناب، اج جناب ہے نائٹ ولاگ۔ اج جناب تاریخ ہے 25، 24 کی جناب نا میں نکلیا ساں گھروں، 11:30 بجے نا ٹائم سی، پہلے پلانٹ پر آیا واں، تساں تکیا ہوسی ہائی لائٹ وچ۔ تے ہن جناب اتھا میں پہنچی آیا پلا پر۔ تے جناب 25 تاریخ نا جناب ولاگ سٹارٹ کرساں اور دیہاڑا ہوئی گیا جناب منگل نا۔ تے جلنے آں، تساں کی دسنے آں کہ کتنے گھنٹے ہوئی گئے نے اور جڑا نا اتھا جڑا کنکریٹ نا عمل ہے او شروع ہے۔ جڑا نا بیک گراؤنڈ تساں کی نظر اچھنا ہوسی کہ جناب پمپ چلن لگے آ، کنکریٹ مشیناں اچھن لگیاں ون۔ باقی جناب اج نے ولاگ وچ تساں ایک کمپلیٹ جڑا نا اس کی تکنا ہے، کیاں کہ جناب اج ایک بہت سپیشل جناب انٹرویو ہے، او بھی جناب تساں کی سناساں اگے جلی کے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اس تو پہلے اگر تساں ماڑے چینل پر نویں ہو تے تساں لازمی ماڑا چینل سبسکرائب کری کنو کہ راتی جناب اس لے میں 12 بجے تساں واسطے اپڈیٹ جڑا نا دینے واسطے میں اس لے رٹھوا ہریام برج پر کھلتے آں۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اے تکنے پیو ویو تساں رٹھوا ہریام برج کہ بالکل دن والا ہی منظر ہے۔ صبح 7:30 بجے جڑا کنکریٹ سٹارٹ ہوئی سی اور کنٹینیو جڑا ہے نا اے ٹائم ہوئی گیا ہوا ہے۔ سو اندازہ کری سکنے ہو کہ کتنے گھنٹے ہوئی گئے نے اور لگاتار جڑا اتھے نا جڑا بڑا بیڈ بنیا سی اس نے اندر کنکریٹ سٹارٹ ہے۔ میں کہیا کیاں نا تساں کی رات نا ویو بھی تکاں کہ اتھے راتی جناب اس لے کیا صورتحال ہے۔ اور لگاتار جناب اتھا جڑیاں تساں رستے چ تساں تکیاں اس نے مشیناں آئی رہیاں نے اور پلانٹ بھی جناب اوپن ہے، اتھوں کنکریٹ تیار ہوئی رہی ہے اور لیبر بھی ساری جناب اتھا ایکٹیو ہے۔ تے ہن میں جلساں، تساں کی کولوں جائی کے ویو کرواساں کہ اتھا جناب کتنا ایک کم ہوئی گیا ہے۔ تکی سکنے ہو تساں کہ صبح تقریباً 8 بجے تساں اے منظر تکیا سی اور اس لے رات نے 12 ہونے لین اور اوہے منظر ہے اس لے۔ ختم ہو گیا۔ تساں کی کولو ویو کروانا ہے، تکی سکنے ہو پھٹے نے پلا پر جناب چلن لگے آں۔ تے اے جناب پہنچی آیا، بسم اللہ الرحمن الرحیم۔ اے تکو جناب۔ السلام علیکم۔ ہاں جی، ختم نہیں ہے ڈیوٹی؟ نہیں، نہیں، ختم۔ ابھی جا رہی ہے، افطاری کی ہے نا؟ ہاں۔ اچھا، اچھا، السلام علیکم۔ ٹھیک ہو؟ السلام۔ ہاں جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ السلام علیکم۔ میں کہا چھٹی کر گئے ہوسو۔ نہیں، نہیں، ڈبل شفٹ وچ آیا۔ ڈبل شفٹ آ رہے ہو؟ ہاں جی۔ افطاری کیتی ہے؟ افطاری کیتی ہے۔ ہاں، ہن سحری کرنی ہے؟ انشاءاللہ۔ ماشاءاللہ۔ کیسا جا رہا ہے کم؟ الحمدللہ جی، اچھا۔ اچھا، کل تک مکمل ہوسی؟ کل تک ہو جائے گی۔ ماشاءاللہ۔ اس لے ویسے تک رات نے میرے خیال 12 بجی گئے۔ ہاں جی، 12۔ بڑی گل ہے، ڈبل ڈیوٹی کر رہے ہو، بڑی بات ہے جی، بڑی بات۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چھٹی نہیں کرنی؟ نہیں کرنی۔ نہیں کرنی؟ مکمل کر کے جانا؟ جی ہاں، صبح ہی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑی بات ہے۔ تکی سکنے ہو ویورز کہ ہر بندہ ماشاءاللہ فریش ہے۔ اور اے تکو جناب، کنکریٹ جتھا پینی پئی ہے۔ تکی سکنے ہو کہ جناب، سر خود جناب اتھے نگرانی کر رہے ہیں، جڑا نا کہ کم جڑا نا کس سچویشن نا ہوئی رہیا ہے۔ ہر بندہ جناب اتھے موجود ہے اور کنٹینیو جناب نا اس نی نگرانی کری رہیا ہے۔ تکی سکنے ہو۔ جی جناب، تساں ساری سچویشن تکی ہے اور ماڑے نال اس لے بھائی صاحب موجود ہیں۔ تعارف وہ اپنا خود کرواسن، دلدار بھائی۔ تے ماشاءاللہ بہت اعلیٰ اخلاق نے مالک اور انتہائی جناب نا شفقت والے بندے نے۔ فرسٹ ٹائم ملاقات ہوئی ہے لیکن بہت اچھا لگا۔ انہاں کول معلومات لینے آں تے اور تساں نے جڑا نا علم وچ اضافہ ہوسی۔ تے گل کرنے انہاں نال۔ جی السلام علیکم سر۔ وعلیکم السلام، کیا حال ہے بھائی؟ ٹھیک؟ ٹھیک ہے آپ؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ تے اے دسو کہ کیسا جا رہا ہے کم شم؟ تے سب تو پہلے اپنا تعارف۔ میرا نام دلدار ہے، نیسپا کی طرف سے ہوں۔ یہاں پر میں سروے انسپکٹر ہوں۔ ماشاءاللہ۔ نائٹ کی ڈیوٹی ہے میری۔ ہم یہاں پر تقریباً 10 بندے ہیں سٹاف کے۔ ٹھیک ہے۔ ہمارے آر ای صاحب جو ریزیڈنٹ انجینئر ہیں ہمارے، اے آر ای صاحب، اس کے بعد ایم ای صاحب مٹیریل انجینئر، دو انسپکٹر ہیں، دو لیب کے بندے ہیں اور دو سرویئر ہیں۔ ماشاءاللہ۔ ہاں، دو شفٹوں میں کام کر رہے ہیں، ماشاءاللہ دن رات کام چل رہا ہے۔ آپ کے سامنے آپ لوگ بھی سارے دیکھ رہے ہیں دن رات ولاگ کے تھرو۔ یہی بات۔ تو ماشاءاللہ بہت اچھا کام ہے، بندے بھی جو لوکل جتنے بھی ہیں ماشاءاللہ مطمئن ہیں کام سے۔ بالکل۔ اور ہماری سپرویژن میں انشاءاللہ کام میں کسی قسم کی بھی کوئی پریشانی نہیں ہے۔ ماشاءاللہ۔ ہاں، کام ماشاءاللہ ہے، آپ کشمیر والے لوگ یاد کریں گے۔ پہلے تو جو چائنا والے کر کے چلے گئے، ہمیں تو پتہ نہیں ہے، 10 سال پھر بند بھی رہا، لیکن ہماری پوری کوشش ہے کہ ہم اس کو اپنے ٹائملی اس کو انشاءاللہ کمپلیٹ کریں۔ اچھا سر، یہ بتائیں کہ اس وقت رات کے تقریباً 12 بجے ہیں۔ جی۔ اور ماشاءاللہ صبح کے آپ کنٹینیو یہاں پہ، اور یہ کام چل رہا ہے کنکریٹ کا، اس بارے میں کیا کہیں گے آپ؟ یہ ہماری کنکریٹ ہے 940 کیوبک میٹر، تو دو پلانٹ ہم نے چلائے ہوئے ہیں۔ ماشاءاللہ۔ تو انشاءاللہ یہ 36-40 گھنٹے میں ہمارا کمپلیٹ کرنے کا ٹارگٹ ہے۔ اگر کوئی ٹیکنیکل فالٹ نہ آیا تو ہم اس کو کل انشاءاللہ رات کو ختم کر دیں گے۔ تو دو پلانٹ چلائے ہوئے ہیں، آٹھ ہماری گاڑیاں، چار اس پلانٹ سے، اسلام گڑھ سے، اور چار میرپور والی سائیڈ سے چل رہی ہیں۔ ماشاءاللہ۔ تو انشاءاللہ اپنے ٹارگٹ کے مطابق کوشش تو یہ ہے، اگر کوئی ٹیکنیکل فالٹ نہ آیا تو ہم اس کو کل انشاءاللہ ختم کر لیں گے۔ ماشاءاللہ۔ 940 کیوبک میٹر کنکریٹ ہے، 350 میٹر جو ہے وہ ہو گئی۔ دوسرا یہ بتائیں سر کہ ماشاءاللہ آپ کی جو نا لیبر، وہ بھی ماشاءاللہ بہت فریش لگ رہی ہے، اور دیکھیں کہ صبح کے کام کچھ بندے کر رہے ہیں، کچھ شفٹ چینج بھی ہوئی ہے، لیکن اس کے باوجود جو ہے نا ماشاءاللہ ہر بندہ جو ہے وہ بہت اچھے طریقے سے اس کو کام کر رہا ہے اور ڈے ون سے کر رہا ہے۔ یہ ہم بھی اس چیز کو نوٹ کرتے ہیں۔ بالکل۔ یہ اس کا ویسے کیا راز ہے، یہ کوئی اگر آپ یہ بتائیں۔ ہماری پراپر لیبر ہے جو پراپر ہمارے ساتھ 8، 10، 10 سال سے چل رہی ہے۔ یہ ٹیکنیکل لوگ ہیں، ان کو پتہ ہے کہ یہ کام ہم نے ختم کرنا ہے تو آگے عید آ رہی ہے، ہر بندے کو یہی کوشش ہے ہر بندے کی کہ یہ ختم کریں اور عید کی چھٹیاں جائیں، اور اپنے کمپنی بھی پھر جب خوش ہوتی ہے تو بونسز ملتے ہیں لڑکوں کو، عید ہے تو ہر بندہ، ابھی ان کو تقریباً یہ ڈبل شفٹ میں چل رہے ہیں۔ بڑی بات۔ یہ 24 گھنٹے، 28 گھنٹے، 30 گھنٹے ڈیلی ڈیوٹی کر رہی ہے لیبر ہماری، پرماننٹ لیبر ہے کوئی، اور ٹیکنیکل بندے ہیں، ان کو بتانے کی ضرورت نہیں ہے۔ جس جس کا جو کام ہے ایک دفعہ سمجھا دیا ہے، ہر بندہ اپنے کام پہ لگا ہوا ہے۔ آپ خود دیکھ رہے ہیں کہ کسی کو کوئی شور شرابے کے علاوہ الحمدللہ کام ایسے چل رہا ہے کہ انشاءاللہ ہمارے، آپ آپ کے جو توقعات ہیں اس کے مطابق انشاءاللہ ہم کرنے کی کوشش کر رہے ہیں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور سب سے بڑی بات سر، جو ہم آگے بھی بات کر رہے تھے کہ ایسے کام کر رہے ہیں کہ جیسے لگتا ہے کہ یہ ان کا اپنا ذاتی کام ہے۔ ہاں جی۔ ماشاءاللہ، اور بہت خوش اخلاقی کے ساتھ۔ جی جناب، تساں کی جڑا نا، اے کیا جیاں لگیاں اے ساریاں گلاں، اور فرسٹ ٹائم جناب اتنی انفارمیشن اور اتنی جڑی ہے نا ایک تفصیل نال جڑی ہے نا او گل ہوئی ہے دلدار صاحب نال۔ میں انہاں نا شکریہ ادا کرنا اپنی طرفوں وی تے تساں ساریاں نی طرفوں وی، اور اساں واقعی امید کرنے آں اور تساں نیاں گلاں جڑا بڑا حوصلہ دتا ہوا ہے، کیاں کہ ساڑے حوصلے اگے ٹٹے ہوئے نے، کیونکہ کافی لانگ ٹائم جڑا نا اساں نے معاملات رہے نے۔ تے اساں ہن امید کرنے آں کہ انشاءاللہ اے جلدی جڑا نا اے پروجیکٹ کمپلیٹ ہوسی اور ساڑی توقعات تو زیادہ اچھا ہوسی۔ تے بہت شکریہ سر تساں نا۔ انشاءاللہ جی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار لازمی سا کمنٹ باکس وچ کرنا، کیاں کہ اج نا بہت انفارمیٹیو ولاگ سی۔ اس سے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے لازمی جڑا ہمارا چینل سبسکرائب کرو تے بیل آئیکن کی لازمی پریس کرنا۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیے، دعاواں چ یاد رکھیے۔ اللہ سوہنے نے حوالے۔